भाई ये देखो बच्चे, भाई ये बच्चे देखो भाई, ये कितने का बच्चा है? ये 14.5 में। 14,500 का बच्चा है। चिड़िया को क्यों फंसाया है? फसाया नहीं है, लिए। कितने में लिए? 300 में। भाई ये किस भी करता है ना, करो। ओहो यार, जबरदस्त कसमदार। ये वाइट है, ये हरा है। ये हरा है, लेकिन ये भी मुझे बता दो दोस्त। चलो, ये क्या चीज़ है? मकाओ, ये मकाओ, ये कितने का है? 3.5 लाख का। 3.5 लाख। दोस्तों, अॼु वरी आचर बाज़ार आहे ऐं आचर बाज़ार में मां कॾहिं कॾहिं वरी ईंदो आहियाँ पखी जे बाज़ार में, पर ईंदे ई अॼु मूंखे कुझु शयूं ॿियूं नज़र आयूं आहिनि, मतिलबु नयूं शयूं नज़र आयूं आहिनि। हे तोतो जेको आहे, मूंखे अॼु नओं थो नज़र अचे, मतिलबु ब्लू कलर में इहो। ऐं जेके असांजा वरी भरिसां वेठा अथसि टाकरू, हे इन्हनि मां न आहे, हे अलॻि नस्ल आहे ऐं हे वरी अलॻि नस्ल अथव। हे पाण वारा जेके अंबनि में हूंदा आहिनि, हे उहे अथव, पर हिननि में बि कुझु चेंज आहिनि। मतिलबु हे वरी अछा आहिनि, पीला आहिनि, हे वरी सावा आहिनि। ये नीला भी है? ये नीला है, ये वाइट है, ये हरा है। ये हरा है, लेकिन ये भी मुझे बता दो दोस्त। चलो, ये क्या चीज़ है? ये पैलेट होती है, जैसे ब्राडा होता है ना, पैलेट के रखते हैं इसके। बदबू नहीं इससे आती, क्या होता है smell नहीं मतलब? आती, स्मेल नहीं आती। अच्छा, स्मेल नहीं आती। और ये खाते भी हैं क्या? नहीं, खाते नहीं। खाते नहीं है। अच्छा दोस्त, मुझे ये बता दो, ये जो हमारा, इसको हम सिंधी बोलते हैं, ठीक है? हम सिंधी बोलते हैं, हम लोग इसको सिंधी बोलते हैं। ये कितने का है? ये 5000 रुपये का एक बच्चा है। और ये? 15,000 रुपये। ये बिल्लू है? जी। और ये? 14,000 रुपये वाइट। 14,000 वाइट। और सबसे बड़ी जो आफत ये सोई हुई है, इसको हम बोलते हैं अपनी जुबान में टाकरू पहाड़ी, ठीक है? टाकरू पहाड़ी, पहाड़ी बोलते हैं ना। ये कितने का बच्चा है? ये 12,500 रुपये। 12,500 का। अच्छा, ये जो कलर है इस पे, ये पैदाइशी कलर होता है? इसकी दुम भी रेड होती है ना? नहीं, रेड नहीं होगी तो भी थोड़ा red। Green ई होती है, दुम ग्रीन ई होती है। त दोस्त, हेठि बि पिया अथव, मां अदे खां नंबर वठी थो छॾियां। जेकॾहिं तव्हांखे खपे त पैसा मां तव्हांखे ॿुधाए छॾियां। 12,000। और ये बिल्लू का आपने नहीं बताया? ये कोबाल्ट है, 35,000 रुपये। 35,000 का। इसका नाम क्या है? कोबाल्ट रिंगनेक। रिंगनेक। रिंगनेक, वायलेट रिंगनेक। अच्छा। इसमें वायलेट है, वायलेट सिटी है। 50,000 रुपये का बच्चा भी है इसमें। अच्छा, ये 35,000 का है। 5,000, 12,000 टाकरू, 5,000 पाण अंब वारा। और ये कितने का है? 14,000 रुपये। 14,000। पाण में खाराइनि था, ॾिसो, पाण में खाराइनि था, आहिनि ॿई बच्चा, पर हिक ॿिए खे खाराइनि था। नंबर बता दो यार। 03132295272, location Dig road, cantt बाज़ार। ओके दोस्तों, नंबर अची वियो आहे तव्हां वटि, जंहिंखे खपे त हाणे तव्हां ॿुधाए सघो था असांखे। हे वरी ॾिसो दोस्तो, हे अफ्रीकन चवंदा आहिनि हिनखे, छा चवंदा आहिनि न, हे अफ्रीकन। इसका नाम क्या है बेटा? मकाओ। ये मकाओ, ये कितने का है? 3.5 लाख का। 3.5 लाख का। नर है, मादा है? अभी डीएनए नहीं कराया। अच्छा, डीएनए नहीं है, बच्चा है। ये तक़रीबन तक़रीबन 2.5 फुटनि जो आहे, 2.5 फुट, 3 फुट क़दु आहे हिन जो, 2.5-3 फुट हिन जो क़दु आहे ऐं 3.5 लख रुपिया चए थो। हिननि खे बि रिंग नेक चवंदा आहिनि, हिननि खे बि रिंग नेक चवंदा आहिनि, पर ख़ूबसूरत केतिरा आहिनि, ॾिसो न केॾा सुहिणा आहिनि। जोड़ी आहे, हे नरमाद जोड़ी आहे। ये फ्लाइट है ना, खुद ही आ जाए तो आ जाता है उड़ के। केॾा प्यारा आहिनि। ये सात। दोस्तो, हे अथव, हे टाकरू आहे, हिन जी क़ीमत जेका आहे 3000 आहे। चक वक न हणंदो आहे। भाई, ये किस भी करता है ना, करो। ओहो यार, ज़बरदस्त कसम सां, केतिरो पलियल आहे। हिन जूं हे मादियूं आहिनि, फीमेल हे अथसि, हे फीमेल अथसि। ये वाली। ये वाली मादा है। बच्चे बच्चे भी करता है क्या? जी। हैं? ये रहे इनके बच्चे, ये रहे। ये बच्चे हैं इसके सारे। ओ भाई, ये देखो बच्चे, भाई ये बच्चे देखो। भाई, ये कितने का बच्चा है? ये 14.5 में। 14,500 का बच्चा है। भाई, आप अपना नंबर दे दोगे? 03180123020, Zaheer Abbas. Zaheer Abbas का नंबर आ गया। भाई, आपके पास 14,500 बोल रहा है एक बच्चे के। पहाड़ी है ये। चिड़िया को क्यों फंसाया है? फसाया नहीं है, लिए। कितने में लिए? 300 में। तो ये चिड़िया को बांधा क्यों है? नीचे से बांधी हुई है, ये क्या है? रस्सी बांधी हुई है चिड़िया को। हाँ, तो रस्सी तो बांधनी पड़ेगी ना। चल, ये बताओ, ये है क्या? चिड़िया है? हाँ। भाई, चिड़िया है? वीडियो। ये तो बुलबुल बोलते हैं इसको, बुलबुल बोलते हैं। दोस्तों, ये बुलबुल है भाई। इस बंदे ने पकड़ी है, पता नहीं कहाँ से, कहाँ से पकड़ी बच्चा? नहीं है। कितने में लिए? 300 में। भाई, 300 में लिए। आधे पैसे तुम्हारे हैं ना, आधे पैसे उसके छोटे के, आधे पैसे तुम्हारे, आधे पैसे इसके। ये उड़ जाएगी, उड़ जाएगी। ये खाती क्या है? केला। केला। अब केला जाके लो बेटा, खुद नहीं खाना, इसको खिलाना जाके। دوستو هي ڊزائن وري ڏسو، نارنگين جو جوس مليو ٿو هتي، پر مٿي کلون سڄيون ائين ڪيئن رکيو اٿئي. مون کي ته اهو نظارو ڏاڍو سٺو لڳو آهي ۽ جوس به ٺهيل اٿس، جوس به ڏسو. ڪڪڙن سان ته سائين هتي حالت آ، خدا جي قسم آ، ائين ٿو لڳي ڄڻ وڏو ڪو جرم ڪري آيا آهن هتي. هنن سان حالت اٿو، 15 15 20 20 گڏ ٻڌا پيا اٿو. ڪڪڙن سان حالت آ، ڪڪڙن سان حالت آ. او يي ڪيا ڪر رهي هو، ڪيا ڪر رهي هو، کيل رهي هو؟ چل يي ڪتني هي، چل گن ڪي بتا، جلدي بتا ڪتني هي، ڪتني هي؟ گڻ گڻ، گهڻا آهن، گهڻا آهن؟ ها، 8 8۔ سب سي ڇوٽا ڪون سا هي، سب سي ڇوٽا ڪون سا هي؟ اٺا ڪي دکا، اٺا ڪي دکا بھائی، یہ سب سي چھوٹا ہے۔ چلو اس کے کتنے پیسے دوں؟ اس کے کتنے میں دوں؟ 1200۔ بھائی آپ کا لی جائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بیٹا، میں لے رہا ہوں، آپ سے لے رہا ہوں۔ چل بھائی 1200 لے، صحیح ہے؟ 1200 ہے۔ چل ایک دے دے، ایک دے دے، ایک تو دے دے۔ چل پکڑ دو صحیح۔ چل بھائی یہ تو ایسے ہی دے دے، جب یہ انڈا دینا، انڈا میرے کو دے دینا، صحیح ہے؟ ٺيڪ هي، انڊا the the گا ڀائي، هي انڊا the the گا ميري کو۔ اوهان هڪڙو هي ڪڪڙ به آهي. هاڻي هن جي مونکي نسل بسل ته خبر نه آهي ڪهڙي نسل آهي. اڌ وارا ويٺا آهن ڏسيندا. ابا هن نسل ڪهڙي آهي چاچا؟ پنهنجو جاگيرين مون آهي. جاگيراڻي آهي؟ ها، جاگيرين. جاگيراڻي مان آهيان ڀائو. توهان جاگيراڻي آهيو؟ ڀلي ويٺو هي. ها ادا، هي دوست آهي، هي ڀائو جاگيراڻي ڪٿان جو آهي؟ لاڙڪاڻي جو آ. لاڙڪاڻي جو. اسان جو هڪڙو دوست آهي ارشاد جاگيراڻي، شير وير پڙهندو آهي. ماشاءالله، ها نه؟ سلام چئجو. وعليڪم السلام. اسان جو دوست اٿئي ڀاء. صحيح آ، صحيح آ. تو هي ڪهڙو ڪڪڙ ابا؟ ابا هي جاگير ۾ ڪراس آ. ابا معنيٰ توهان جهڙي ذات ته اوڙا ڪڪڙ ڇو ٿا وٺو؟ معنيٰ مان چانڊيو آهيان ته چانڊيا چانڊيو ڪيئن وٺان؟ نه ابا، جاگيري هوندا آهن چانڊيا ۽ جاگيراڻي، اهي جاگيري نسل هوندا اسان وٽ اوريجنل. پوء اسان وارو هن ۾ نسل ڪهڙو آ؟ اسان چانڊيو؟ اوريجنل ڇو ڏينداسين ابا، چريا ٿيا آهيون ڇا؟ ڪراس پوء ٿي ٿا وڃن، پوء ڪڍون ٿا. هل ڀا نڪر. ها معنيٰ هن جو نالو جاگير آ. جاگير ڪراس. جاگيراڻي ته ناهي نه؟ اهو پورو جاگير ناهي ڀا. ها ۽ هي ڪهڙو آ؟ ابا هي سڀ هي پنجاب جو نسل آ. ابا هن کي کڙون آهن، کڙون آهن. جوان پٺو آ ابا، هي ڀائو جو آ. هي سائين جو جاگيراڻي صاحب جو وٺي ٿو، مونکي لڳي ٿو وٺي ٿو. جاگيراڻي صاحب وٺي ٿو. هي به ٻچو آ، هن جون ننڍڙيون ننڍڙيون اڃا کڙيون پيدا پيون ٿين. گهڻا گهڻا؟ 4000؟ 8000 بابو چئي ويٺو. 8000 ڪون ٿو چئي، بابي کان پڇان. ها بابا پڇو. ابا چاچا هن جا گهڻا ٿو ڏينس؟ 8000۔ هاڻي اهو سودو ٺهندو ئي ڪونه، 4000 ڪاڏي 8000 ڪاڏي، ائين نه؟ هي ڪهڙو آ، هي ڪهڙو آ؟ هي پنهنجو سنڌي آ. وڙهيل آ، وڙهيل آ ته ماريل آ يا مريل آ؟ اهو خدا کي خبر آ. خدا کي خبر آ. اها مولانا صاحب سائين سچو ماڻهو آ، اها خدا کي خبر آ. هاڻي 4000 ۾ ته ڪونه ملندئي، 8000 ئي شيء چئن ۾ ڪيئن ڏيندئي؟ بابا انهيء مرضي آ نه، مان چيو پاڻ ڏي 150 ڏيندم نه. ڪجهه اڳتي وڌ. اهو منجهند ڏينهن تپي ٿورو. هاڻي ٿوري ڏيندو، ڏينهن ٿڌو آ اڃا. تون حاجي صاحب کي ٿڪائين ٿو. ٿڪي ٿو ڀلي. ها ادا دوستو، مان حاجي صاحب کي ڏيکاريان نه ٿو، پر حاجي صاحب ڏاڍو ڀلو ماڻهو آ. حاجي صاحب 8 ٿو چئي، جاگيراڻي صاحب 4000 ٿو چئي. وڏو. اوهان هي ڏس نه، جاگير ڪراس ڳچي ڏس، چهرو ڏس، اک ڏس. اک ڪورو پٽو آ. پير چئي ڪراس ڪورو پٽو آ. مون کي ٺو هڻي وا. ماشاءالله واهه. آهي ته ڀلو آ. آهي ڀلو بابو، نه ٿو ٺهي نه، پئسا جهلي بيٺو آهيان. وڌا وڌا پئسا وڌا ٿورا، جلدي وڌا، جلدي وڌا. مان ويٺو آهيان ٺهي ويندئي. قسم سان مان ويٺو آهيان ٺهي ويندئي. ٻڌا جلدي ٻڌا. اچ بابا الله بخش ڪري. ها 4000 لڳائي نہیں دي رهي. 4000 ۾ نہیں دي رها ڀائي. هاٿ ۾ پئسا رک ٿورا. 5 چئونس، 5 چئونس. ها وا. 5. تو ڏي ته پي نه. 5 هالي چئيس. ها نه ڏيندو با، خبر آ نه. او ڏاڏا. هر بار چوندو پوء 5 ۾ ڏيندو، هاڻي چوندو مان وري وڌي ويندو ڪم. ها 2200 نہیں، یہ 5000 دے رہا ہے یار وہ 22، وہ تو 2200 تو چاہیے۔ وہ بولے گا فری میں ملے، پھر اس کو چھوڑو بھائی۔ 6 اب بھائی، 6 6 تو چاہیے، وہ 6 تو چاہیے۔ بس مرغو تجھے سودو تو ملا بھائی۔ یار لالا تم سودا خراب کر رہے ہو۔ بھائی سودا خراب کرنے والے کی کمی نہیں ہے ادھر۔ وہ کہہ رہے ہیں اس کو بھی تھوڑا گرم کر رہا ہوں۔ یہ ایک ہے، ہم 10 بندے اور ہیں، سودے خراب کرنے والا کمی نہیں ہے، لینے والا اپنے دل سے لے گا۔ ہاں 5000 لڳي ويا چاچا، هاڻي نه ٿيندو وا، ڀلي ڏينهن منجهند ٿئي ته به نه ٿيندو. وا 6 ٿو چئي، آخري 6 چاچو ٿو چئي، باقي سودو اچي 1000 تي بيٺو اٿئي۔ 4 ۾ وارو کائي تو ٺيڪ آ، نه ته بس ڇڏي ٿو، گرمي اچي پوء 6.5 ۾ ڏيندو۔ هل وا باقي جاگيراڻي صاحب 500 پوئتي ٿي ويو وا، هاڻي۔ ائين نه ڀاء؟ نه ڀاء، پوئتي نه، 4.5 چيم آهيان. پوئتي ڪيئن ٿي؟ 4 چيم، 4.5 پوء چوندومانس نه. مان 5 چيومانس. ها، مان چيومانس. هلو ڀاء، ٺيڪ آهي. دوستو، منهنجي پويان مطلب سڀ ڪڪڙن جا شوقين بيٺل آهن. منهنجي پويان جيڪا به سڄي مارڪيٽ آهي نه، هيء ڪڪڙن جا شوقين آهن. ۽ اڃا اسان اڳتي هلون ٿا، هي سڄي مارڪيٽ ڪڪڙن جي آهي. دوستو، اسان طوطا کڻي آياسين، اهي ڏئي ڇڏياسين. اسان پنهنجا ڏئي ڇڏياسين وا طوطا. ۽ اسان جا ڪجهه چينج هيا، معنيٰ مان توهان کي ڏيکاريان ٿو. هي ڏسو، اسان هي وا، هي وري شيون ڏسو وا. هي ته گدامڙي ٿي لڳي. هي ڇا آهن؟ هي ڇا آهن؟ ۽ هي ته ڪوئيٽا ۾ مونکي لڳي ٿو کائيندا آهن ڪوئيٽا جا. شيون هن وٽ چينج آهن. هي ڏسو ٿا، هي کائبا اٿو دوستو، هي برف ۾ ٺاهي ٿو رکي. ڏسو، شوقين حاضر ٿين ۽ ٻڌائين، چوندا هي قيدي آ. هي ڪهڙو قيدي آ ڀاء؟ هي ڪهڙو ڪڪڙ آهي؟ ڪهڙي نسل آ؟ تمام خوبصورت ماشاءالله. ۽ ڪنڌ تي وري ڪالر ڏسوس ڪيئن اٿس، ڪنڌ وارا وار وري ڪيئن اٿس. ڏسو نه بھائی، یہ کتنے کا ہے؟ 40,000۔ بھائی، یہ 40,000 جو ہے۔ یہ نسل کون سی ہے؟ لاسانی مشڪا ميان والي۔ دوستو، منهنجا دوست آهن ڪجهه مٽ مائٽ آهن خيرپور ميرس جا، جتوئي سڪندر جتوئي وارا. سو هي ڏس نه ڀائي، ڪيئن آ؟ ڀلو آهي؟ ڪيئن آ؟ قد ۾ ٿورو هلڪو مار کائي ٿو، باقي کڙو بڙو به اٿس. سڪندر جتوئي کي چئون ٿا ته ٻڌائي ڀائي، گهڻي جو لهي؟ مالڪ 40,000 ٿو چئي سڪندر ڀائي. دوستو، هو بلڪل مان توهان کي ڪارو مشڪو ڏيکاريو، هي وري صفا وائيٽ آ. هي وري صفا وائيٽ آ. ۽ هي نسل ڪهڙي آ؟ ادي کان پڇو، هي ڪون سي نسل هي؟ قنڌار. قنڌار. يي وهان کا هي ڪي افغانستان؟ قنڌار کا هي نا، افغانستاني آ. هي قنڌار جو آ. ۽ اس ڪي يار مجھي عمر بتاؤ ڪتني هوگي؟ ابھی 1.5 سال کا ہے۔ 1.5 سال کا ہے۔ اب 1.5 سال ہے تو کھڑو وڑو اب اس طرح کی تیز نہیں کی آپ نے؟ یہ تیز نہیں ہے؟ نہیں۔ آپ نے رگڑی نہیں ہے؟ نہیں۔ ہے نا۔ یہ کتنے کا ہے؟ ابھی ہے تقریباً یہ 5 سے 6 کلو کا، 25,000 کا۔ 5-6 کلو کا ہے یہ۔ وزن اس کا 5-6 کلو۔ ہاں، ماشاءاللہ، لگ تو بڑی بلا رہا ہے۔ کتنے کا ہے یہ؟ ابھی اور بڑھائے گا وزن۔ اور بڑھائے گا؟ 8 کلو تک جائے گا۔ تو بھائی، یہ لڑے گا کس سے پھر؟ مرغے سے ہی لڑے گا نا؟ نہیں، لڑتے نہیں ہیں یہ۔ یہ لڑتے نہیں ہیں؟ ہاں، یہ شوقیہ رکھتے ہیں۔ یار، یہ میں آج الگ چیز سن رہا ہوں کہ یہ لڑتے نہیں ہیں۔ یہ افغانستان میں رہتے ہیں، لیکن یہاں نہیں لڑتے۔ یہ افغانستان میں لڑتے ہیں، پاکستان میں نہیں لڑتے۔ یہ کیا بات ہوئی یار؟ ہے تو مرغا نا۔ کتنے کا ہے؟ 25,000۔ 25,000۔ نمبر بتاؤ۔ 03168626497۔ 497۔ بھائی، یہ ڏسي ڇڏيو، چئي ٿو 1.5 سال کا ہے نا؟ جی۔ 1.5 سال کا ہے، 5 کلو اس کا ویٹ ہے۔ مارکیٹ جيڪا آهي، ٽوٽل ڪڪڙ ئي ڪڪڙ آهي. واهه، ڪڪڙ ئي ڪڪڙ آهن. جاڏي توهان ڏسندؤ، ڪڪڙ ئي ڪڪڙ توهان کي نظر ايندا. چاچي وٽ به ٻه ڪڪڙ نظر اچن پيا. بابا، ڪير آهين؟ ڪليار. ڪٿان جو آهين؟ نواب شاهه جو. بابا، هي ٻه ڪڪڙ کڻي اتان آيو آهين ايترو پري کان؟ نه، هتي گهر آ۔ گهر هتي آ؟ اڇا. ڀلا هي ٻئي نر آهن نه؟ ها۔ ٻئي گهڻي جا آهن؟ 10,000 جا۔ 10,000 جا. بابا، ڪليار ڀائي مون سان ملي ويو آهي هتي، 10,000 جا ٻه ڏئي ٿو. اسان شوقين نه آهيون دادا۔ نه آهي بس۔ اسان کي خبر ئي نه آهي۔ نه آهي بس۔ نه آهي. ڀائي، ڪهڙي نسل آ؟ اهو جاگيري پيو لڳي. ڀلي شيء آ، ملي هوندي چڱي. ڀلي شيء آ نه؟ ۽ همراهه چئي ٿو، پاڻ ڪير آهين ڀاء؟ ها، پاڻ پنجابي۔ ها؟ پنجابي۔ ڀلي پنجابي، ڪو مسئلو ڪونهي. ڪير آهين؟ ها، سنڌ جو آهيان۔ سنڌ جو آ. توکي خبر پئي ٿي نه ڪڪڙن ۾؟ هنن ٻنهي ۾ ٻڌاء ڀلو ڪهڙو آ؟ هي جاگيري؟ مکي سٺو آ اهو۔ اهو ڀلو آ نه؟ بابا چئي ٿو هي ڀلو آ هن ٻنهي مان۔ هن کان ته وڌيڪ اهو صحيح آ۔ اهو صحيح آ۔ نصيب جي هٿ ۾۔ نصيب جي هٿ ۾. چاچو ماڻهو ڀلو آ، الله ڪندو سير ٿي ويندا. دوستو، مثال ٻڌا اٿو نه، رڍ جي اڳيان رباب وڄائڻ فضول. هي اها رڍ اٿو، ستي پئي هوندي، ڀلي دهل وڄايو ڇا به چيو، هتي مارڪيٽ ۾ الائي ڇا پيو ٿئي، پر هي ستي پئي آ، ننڊ آ. اڇا دوستو، جيڪي آهن هتي ڪڪڙن جا شوقين جيڪي آهن، اهي جام ٿا مونکي نظر اچن. ڪڪڙن جا شوقين بابا هتي وڏا آهن، الاهي ڪڪڙن جا شوقين آهن. رڳي جنهن پاسي به توهان ڏسندؤ نه، توهان کي ڪڪڙ ئي ڪڪڙ نظر ايندا. هر پاسي توهان کي ڪڪڙ ئي ڪڪڙ نظر ايندا. وڏي بازار آهي لالو کيت ڪراچي ۾ هيء وڏي بازار آهي. ڪڪڙ ئي ڪڪڙ. جنهن کي وٺڻو آهي هتان اچي وٺي، هر نسل جو ملندو آهي. هتي ڏسو نه بابا، هي ڏسو نه، بهترين ماشاءالله زبردست. یہ کون سا مرغا ہے؟ اوئے پکڑ لیا، پکڑ لیا، پکڑ لیا، پکڑ لیا، لگ گیا، لگ گیا، لگ گیا بھائی۔ چلو بچہ۔